السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ممتاز طارق وکھری ڳالھ دے نال حاضر ہاں۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ خوش باش ہو؟ اڄ او گیت سݨیا ہوسے انڈیا دا کہ موسم ہے عاشقانہ۔ اڄ عاشقانہ موسم ہے۔ بادل چھائے ہوئے ہن پورے اسمان دے اتے۔ ٹھڈی خنک ہوا چلدی پئی ہے۔ اڄ وݨ وی خوش نظردے پئن۔ ٻوٹے، پکھی، پرندے، سب کجھ خوشگوار نظردا پئے۔ فصل وی سوہݨی سوہݨی نظر آندی پئی ہے، ہریالی ہر طرف۔ اللہ کرے اڄ اللہ پاک راضی تھیوے، ساکوں مینہ ݙیوے۔ تے لیکن میں جیلے سائنسدانیں کنوں سائنس دے حوالے نال موسم دی صورتحال پچھی ہم تے انہیں کجھ ایں طرح ݙسائی ہے۔ اسیں یاہو ویدر ریسرچ کیتے سے اپݨے سٹی کوں، ساݙی سٹی ہے جامپور۔ اساں جیڑھے ویلے جامپور کوں اوپن کیتے تو او ساکوں ݙسیندا پئے کہ تہاݙا ٹمپریچر ہے ایں ویلے 31 ڈگری سینٹی گریڈ، لیکن 9 کنوں گھن کے 1 وڄے تک او آہدے دھپ ہوسی تہاݙے پاسے۔ دھپ ہے پئی، بلکہ ݙسیندا او ایویں پئے، 1 وڄے تک دھپ ہے، بعد بادل شادل ہن۔ لیکن جیڑھے ویلے ولا مزید تلے ویندے ہیں تاں خوشگوار ڳالھ اے ہے کہ جمعے کنوں منگل تک مینہ ݙسیندا پئے۔ اچھا، اے ہݨ موقع دا تاں کوڑ ہے، اللہ کرے اے بس سچ تھی پووے تے مینہ ہووے پیا۔ بھلا کم نئیں میݙا دل در دے ہوندیں در بدر ہووݨا۔ بھلا کم نئیں میݙا دل در دے ہوندیں در بدر ہووݨ۔ بھلا کم نئیں میݙا دل در دے ہوندیں در بدر ہووݨ۔ میݙا گھر وی تیݙا گھر ہے، میݙا گھر وی تیݙا گھر ہے، وݙی نعمت ہے گھر ہووݨ۔ بھلا کم نئیں میݙا دل در دے ہوندیں در بدر ہووݨ۔ اے ݙیہدے پیو بارش چوکھی تھیندی آندی ہے۔ اللہ سئیں کنوں دعا منگدے ودے ہاسے، اللہ سئیں سݨ گھدی ہے۔ اللہ سئیں کرے کہ اچھی بارش تھی پووے اور گرمی دا زور ترٹ ونڄے۔ میں ایویں کوئی ترائے ݙیہاڑیاں دے بعد اڄ موٹر سائیکل تے چڑھ تے نکل پیاں، بھلی سیر سپاٹا کراں۔ اتھاں اے ٹی ایم ہک مشین لڳی کھڑی ہے پمپ دے اتے۔ بڑا رش ہا، اوندے اتے پچھے سے، اے ہنج 2000 جیڑھا شہباز شریف ݙیوݨا کیتا امداد دا، اے اوہو لوکیں کوں ملدا پئے۔ معاشی صورتحال لوکیں دی بڑی پریشان کن ہے۔ اے حکمران طبقہ جیڑھا ایئر کنڈیشن دفتریں دے وچ ٻہہ کریں پالیسیاں بݨیندے، انہیں دے وہم گمان وچ کائنی کہ لوکیں دے ذہن دے وچ پریشانی کس حد تک سرایت کر چکی ہے۔ اور جیڑھے ویلے برداشت دی حد کنوں اے چیزاں ٹپیاں، تہاݙے گھر لوکیں ݙٹھے ہوئن، تہاݙے محل، بنگلے، اے بالکل ݙٹھے ہوئن، پریں کائنی۔ اللہ تبارک و تعالیٰ پاکستان دی خیر فرماوے تے دعا منگسو۔ ہݨ میکوں بارش جیڑھا ہے او پسیندی ویندی ہے، میں کوئی آسرا کرینداں۔ اے ایویں کہ اگر مینہ کنے ݙر کریں لک ونڄو تے مینہ کھڑ ویندا رہندے۔ میں کوشش کریساں کیونکہ موبائل کیمرہ اینکوں جیڑھا ہے نا، پاݨی کنے بچاوݨے۔ میں ہݨ ویڈیو دا کریندا پیاں اختتام۔ ویڈیو پسند آئی ہووے تے اینکوں لائک کریسو، چینل کوں سبسکرائب چا کریسو۔ میں کھڑساں ٻاہروں، ویندا نمی حالی اندر، کیونکہ میکوں اے میری سوچ ہے کہ اگر ٻاہروں کھڑے رہو تو مینہ اوسی پیا، ٻہہ تھیسو، لک ویسو، ایں کنوں ݙر کے تے اے رک ویسی۔ اللہ سئیں کرم فرماوے۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے۔ اللہ حافظ۔